نسنبت 4 نحاس زي تدالو على توزينات تزلكم متلخو بقدامنت أرأس زينا إثيوبيا نز تجبر لوطي شرفيه وصاي سيعبو أبه واقعات فريات العل وسخ ترايو وترسرائيل إيران زي شغلن هجرات زي قاتاتن كابلي بونس كوتسو التحساسيبن إيران هن إسرائيل الحريم فرحة أمريكا نفرتي مرخبوق أو وفيرا منجستي فيلبينز من سايلات أمريكا عب مريتو خط أود أفكيرو زي خبركم تخطاتلتنا سابسكرايب لايك شير مقباركم ما يترسوا عند قبلنا نمولو زرزراتو إثيوبيا نز تجبر لوطي شرف وصاصعبو أب واقعات فريات لؤل وسخ ترايو منجستي إثيوبيا قداس زبلو ماكرو إيكونومياوي ممحياش دحرم تتتاو كاب مسارتاو شغطات كسابنا وتهنصتروي وسخ واقع كام زراعيه تتكم تقليصهم نقادو جرچارو نقادو جملان سرحتنياتاتن كونستراكشنن أب واقع مسارتاون شغطاتن التاوتن لعلو وسخ زتراي حبيروم منجست هاجر نتحدش بوليسي ممحياش ماكرو إيكونومي أب مجمرتا زحلفه سمون أب قبري كام زوعلو الزكريم باطيرة إثيوبيا بأنصار دولار زهلونا معداق عامي لك خمتز تنحب بمنجست زي كونس أب عداقا بزلواقا كوسن زبل وسانة منجستي زي تفلاليو رؤيتوتات كوهابلو تنحب يوم بزوحات زوسانة زغبا بواقا كسعبيو زبل سكفتا كوان تهلوهم منجستي جن بعداقا زوسانة ناي برناي معداق عامي مهلاو بدها كوان تخونم نغطبات هاقرقن أزيو أقداسو يزبل برابع داقا بزل واقع كشيت كابزو سنه ندحار مس دولار كنا أصن كله بزل على درجة ناتداخمه يمتسالهم كرمي حدا سمونا ببنك ذات واقع حدا دولار أستات 57 برز نبرو خوينو أبز وان جن باطيرة إثيوبيا نايم عداق عامو ب58 ميتاويت كنكي كل واقع حدا دولار دما لعلي 9 حدا بر بتسحلهم أبز أليم عداقا خا حدا دولار ب246 بريش يتكام زلوه مستي نقدي قربة زلوه منشتات قليصهم علم الخوان تكالات فاينانس زواقا شرفي بعداقا نخوصن قبل علم منجستي إثيوبيا تغطي قبره متسنحاني في اللاتم منجست خانة زي حساب قبول بمقوار كالوت السقوم تتاتقو الطوابيه لوطون وسيريوم نوسان انتقبار منجست إثيوبيا سيعبوه بانك علم لخت كالغنزبن أبز غطسلو 3 عامتات باستفلالي من قديه لعلي 16 بليون دولار نتهاجر كدقفا مخانم حابيرو مالوم اتحجاب عداقا زرزلو مدخام واقابر زيادة دولارنا بعداقا مساعتو خام زرقاقان تسليم عداقا زبال كام نقدي وصاي كام زخونن منجستي يقلت وترسرائيل إيران زي شغلن هاجرات زيقاتاتن كابلي بانس كوتسو التحساسيبن بسنكتي عمنغو إيران إسرائيل تفتر زلو وطريق لولاو ماكلاي مبراق زسجن هاجرات معراب زيقاتاتن كابلي بانس بهتسوز كوتسو يتحساسو اللوام أبيروت زركبين باس أمريكا زيقاتاتو بزرخبوت كيتاب بيلوم كابلي بانس كوتسو آتنكيهم بريطانيا بوغاناتي زوباو كنتات بغلطوف كحمق يخيليو بمبال أبز حلف ربع برسة كتما تيران استفتسم غطلت حرافي حماس اسماعيل هانيام إسرائيل تحتاتي زقابرت إيران قبل إسرائيل سف زي بالحنا كم اتفدي كالاتي أيام حلافي حماس اسماعيل إسرائيل نعزازي زبولله فؤاد الشوكر أب بيروت دحرم قطالة أبز نبرنا ساعتات أفلا لا يتغطيلهم أب ليبانوس زمدبرو بيران زرقف وجل هزبولله أب كم زعنت حنا مفداي كبير تراك تصوت كام زخل إذا دما بقديو كبير ملاش إسرائيل كالعال كام زخل يسقام حزب الله بقدامه بسميناوي إسرائيل نابت ركب كتما بيت هيلل 10 روكيتات أو انجفيهم أب محبراوي من رخيبتات استزرق تنقصها اسم مسلي حيل مكل خلاير إسرائيل ناتن روكيتات كام زمكنن زريوم منستر قدايات وصاي يوردانسون هنتوما بليبانوس زلو زيقاتاتو بقلطف قوصو بمحبار كالوت ناو خيغشو آتنقغيهم كندا برستي زيغاتات كنا بليبانوس كيغشو تصنح متنقطه ناب اسرائيلون كيغشو اتنقيقالام نايز مكنيات دمات كونتات بزي متنقطه زياده زخف سلازخ يبلام
ኤምባሲ አሜሪካ ትማል ቀዳማ ብዝሃቦ መግለጺ እቶም ኣብ ሊባኖስ ክጽንሑ ዝመረጹ ናይ ህጹጽ እዋናት ውጥናት ከዳሉ ከም ዘለዎምን ንዝተናውሐ ግዜ ኣብ ቦታኦም ክዕቀቡ ከዳሉን ከም ዘለዎና ገሊጹም ሓያሎ መንገዲ ኣየራትን በረራታትን ከም ዝሰረዘ ዝሕብረ ኤምባሲ አሜሪካ ካብ ሊባኖስ ንምውጻእ ንግዳዊ መጓዓዝያ ኣማራጭታት ከም ዘለዎ ሓቢሩም ሓይልታት ምክልኻል አሜሪካ ፔንታጎን እስራኤል ካብ ኢራንን ወከልታን ክፍጸማን ዝኽእል መጥቃዕትን ምክልኻል ተወሳኺ ናይ መራኽብን ነፈርትን ውግእ ናብቲ ዞባ ይዋፍር ከም ዘሎ ገሊጹም ዓባይ ብሪጣንያ ዜጋታት ንምውጻእ ተወሳኺ ወታደራዊ ኣባላት ቆንስላዊ ሰራሕተኛታትን ሰበስልጣን ሓይሊ ዶብን ትሰድድ ከም ዘላ ክትገልጽን ከላ ንግዳዊ በረራታት ከየቋርጹን ከሎ ግን ካብ ሊባኖስ ክወጹ ኣተሓሳሲባም ድሮ ክልተ ወታደራዊ መራኽብ እንግሊዝ ኣብቲ ዞባ ከም ዘለዋ ተሓቢሮም ሚኒስትራት እስራኤል ኣብዚ ሰሙን ኣብ ልዕሊ ትሕተ ቅርጺ መራኽበት ሃገር መጥቃዕቲ ተፈጺሙ ርክባት ከይቋርጽ ብዝብል ሳተላይት ቴሌፎናት ሒዞም ናብ ቤቶም ክኸዱ ከም ዝተገብረ ተገሊጹም ኣብ ወርሒ ሚያዝያ ኢራን 170 ኣልቦ ነፈርቲ 30 ክሩዝ ሚሳይላትን ብውሕዱ 110 ባላስቲክ ሚሳይላትን ተጠቂማ ኣብ ልዕሊ እስራኤል መጥቃዕቲ ኣየር ፈጺማ እያ ነዚ ሲዒቡ እስራኤል ኣብ ልዕሊ ኣብ ደማስቆ ዝርከብ ኤምባሲ ኢራን ደብዳብ ፈጺማ እያ ገዚያዊ መንግስቲ ጉዳያት ወጻኢ ኢራን አሊ ባከሪ ካኒ በዓርቢ ምስ ሓላፊ ፖሊስ ጉዳያት ወጻኢ ሕብራት ኤውሮጳ ጆሴፕ ቦረል ኣብ ናይ ቴሌፎን ዝርብ ኢራን እስራኤል ክትቀጽሕ ባህርያውን ሕጋውን መሰላ ክትጥቀም ኢሉ ኣብ ዝሓለፈ ዓርቢ ዜና መንግስቲ ቴሌቪዥን ኢራን ዓለም ዘይተለመደ ክስተት ክትዕዘብያ ክብል ኣጠንቂቖም ምባሉ ዝዝከር እዩ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ እስራኤላውያን በዳሂ መዓልታት ኣብ ቅድሜና ኣሎ ካብ ኩሉ ወገን ናይ ምፍራሕ ድምጺ ሰሚዕና ኣለና ንዝኾነ ፍጻሜታት ድማ ድልዋት ኢና ክብል ተዛሪቡ እዩ ኢራን እስራኤል ድሕሪ ምፍርራሓ አሜሪካ ነፈርትን መራኽብ ውግእን ኣዋፊራ አሜሪካ ክፍጸም ዝኽእል መጥቃዕቲ ኢራን ንምክልኻል ተወሰኽቲ መራኽብን ነፈርቲ ውግእን ናብ ማእከላይ ምብራቅ ከም ዘዋፍረት ምክልኻለት ሃገር ፔንታጎን ኣፍሊጦም ኣብቱ ዞባ ድሕሪ ቅትለት መራሒ ሓማስ እስማኤል ሃንያን ቀንዲ ኣዛዚ ዕጡቅ ጉጅለ ሊባኖስን ሂዝቦላህን ወጥሪ ዓሲሉ ይርከብ ፔንታጎን እስራኤል ንምክልኻል ዝኣተወ ተወፋይነት ዕቱብ ከም ዝኾነ ገሊጹሎም ንሰለስተ መዓልታት ሃገራዊ ሓዘን ዝኣወጀ መራሒ ኢራን ኣያቶላህ ካሜኒ በሰንኪ ቅትለት ሃንያ ኣብ ልዕሊ እስራኤል ከቢድ መቕጻዕቲ ከም ዝወስድ ተሓንዩ ነይሮም መራሒ ሓማስ ብረቡዕ ኣብ ከተማ ቴህራን ከም ዝተቐተለ ዝዝከር እዩ ኢራን ኣብ ቃዛ ዝርከቡ ወኪላታ ንመጥቃዕቲ ብእስራኤል ከም ዝተፈጸመ ይኸሳ እስራኤል ግን ዛጊት ርእይቶ ኣይሃበትሉን ሃንያ ብሰፊሑ ከም ሓፈሻዊ መራኸቢ ሓማስ ዝቑጽር ዝነበረ ኮይኑ ኩናት ቃዛ ንምቁራጽ ኣብ ዝዓለመ ልዝቡን ወሳነ ተራት ጸዊት እዩ እስራኤል ንላዕለዋይ ወታደራዊ ኣዛዚ ውክልና ኢራን ኣብ ሊባኖስ ሂዝቦላህ ፈዓደ ሹከር ቀቲሉ ድሕሪ ምባላ ድሕሪ ሒደት ሰዓታት እዩ ተቐቲሉ ፔንታጎን ዘውፅኦ መግለጺ እዚ ሓድሽ ምውፋር ሓለዋ ሓይሊ ኣሜሪካ ዘመሓይሽ ንመከላኸሊ እስራኤል ዝህቦ ደገፍ ዝውስኽ ይኽብል ኣሜሪካ ንዝተፈላለዩ ህጹጽ ኩነታት ምላሽ ክትህብ ድሎት ምዃናውን ዘረጋገጹ ይብል ሰራዊት ኣሜሪካ ቅድሚ 13 ሚያዝያ ኢራን ብሰባልቦ ነፈርትን ሚሳይላትን ኣብ ልዕሊ እስራኤል መጥቃዕቲ ዝፈጸመትሉ እዋኑን ምውፋር ኣሕይሉ ነይሩ እስራኤልን መሻርክታ ዳርጋን ኩለነተን ዝተተኮሳ 13 ሰባልቦ ነፈርትን ሚሳይላትን ኣውዲቐንወን እስራኤል ብዛዕባ እቲ ንሓንዮ ዝቐተለ መጥቃዕቲ ብቐጥታ ርእይቶ ኣይሃበትሉን ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ግን ሃገሩ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ልዕሊ ጸላእታ ስጉምቲ ከም ዝወሰደት ገሊጹ ምንባሩ ዝዝከር እዩ ንእስራኤላውያን በዳህ መዓልታት ኣብ ቅድሜና ኣሎ ካብ ኩሉ ወገን ምፍራሕ ሰሚዕና ኣለና ንዝኾነ ተሪዮኻ ድልዋት ክንከውን ኣለና ክብል ኣጠንቀቑ ኣቐዲማ ወሃቢት ቃል ፔንታጎን ሳብሪና ሲንግ ኣሜሪካ ምብራኽ ወጥርታት ዘይተርፍ እዩ ኢላ ከም ዘይተኣምን ገሊጻ ነይራ ብርግጽ ዝለዓለ ወጥሪ ክንርኢ ከም ዘይንደሊ ኣብ መልእኽትና ንጹር ዝገበርናዮ ይመስለኒ ኣብዚ ድማ ናብ ቀንዲ መንገድና ዝመርሕ ነገር ከም ዘሎ ንኣመን ንሱ ነቲ ስምዕ ምቁራጽ ተኽስዩ ክትብል ገሊጻ ልኡኽ እስራኤል ኣብ ዝቕጽሉ መዓልታት ናብ ካይሮ ብምኻድ ኣብ ስምዕ ምቁራጽ ተኽሲ ቃዛን ምፍታሕ ጅሁታት ንምዝታይ ናብ ካይሮ ክገይሽ ምዃኑ ኔታንያሁ ብዓረቢ ገሊጹሎ መንግስቲ ፊሊፒንስ ሚሳይላት ኣሜሪካ ኣብ መሬቱ ክጻወድ ኣፍቂዱ መንግስቲ ፊሊፒንስ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል ኣሜሪካ ኣብ መሬቱ ክጻወድ ከም እተሰማምዐ ተገሊጹ
اتسمع أمريكا سب السلطان صحفي قدايت وصا أنتوني بلينكن صحفي مكلخاله لويد أوستين هابز حلفه سالست مس بريزيدنت فيليبينس فرديناند ماركوس أب كتما مانديلا أبز كايرو ركبيو تجبصيهم أبسي أقاطعمي أمريكا بمريت فيليبينس نزلو تدروي مدبراتا كتحدثو فيليبينس دما 500 مليون دولار وتدرو دقف كتقبر اللون تسمامي عمالهم حزبويت ريبوبليك تشاينا اتسمع نزوبو تصطتا بحدغا زئتو مخانو بملكات بتري كونيناتو لام أمريكان فيليبينسن وتدرون تصطاون نزمدنن محيال اب مودات 2023 سمع كامز ختم ذكر كوينو تشاينا تو تدرو سمع نصطتا زوبا اسيا باسيفيك بقالوتا زصلو مخانو بمحبار كتقاومو خمس نحتي يلاتم اتوتادرو شركنت اكال نايتي امريكا ابتي زوبا لو ان مسفف حتى كايرو زلا منقصاص مخانو ناي قربات عزبتي يطسو زي خبركم تخاتلتي بين تي في نلو مزبلنا يوم السنادونا هبز ودينا لنا مسانا سلتصنحكم بلبنا مسكن ببزلخمو سلام تمننا